بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙینہوار ہے، 2 تاریخ ذی الحج دی، 19 تاریخ مئی دی، 6 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں سوشل میڈیا تے ݙیہدا پیاں، ذکر تھیندا پئے کہ زمین دے وچوں جیڑھا پاݨی چھکیندوں اساں، ایندے اتے ہݨ بل آندا رہ ویسی۔ ایندی حقیقت کیا ہے؟ کیا دنیا دے وچ کہیں ٻی جاہ دے اتے ایندا بل گھدا ویندے، ٹیکس لایا ویندے؟ یا اے حکومت لیندی پئی ہوسی ٹیکس، کیوں لیندی پئی ہوسی؟ میں ایندا تفصیل نال تہاکوں سمجھا ݙیساں۔ ݙوجھی ڳالھ کریسوں تھوڑا جیہاں پولیو دی ویکسینیشن دے وچ جیڑھے مسائل ہن، لوگ قطرے اے ٻالیں کوں پلویندے کیوں نہیں؟ اوں کنے پہلے میں ویڈیو دا آغاز دے وچ اے تہاکوں ݙسی ڄلاں کہ ہک ٹک ٹاکر ہے اسلام آباد دی، ثنا یوسف۔ اوندا ہا تاں تعلق دار، لیکن بعد اݨ بݨ جو تھئی، او بدبخت آن کریں او ٻال کوں گولی مار ݙتی ہئی۔ او کیس چلدا پیا، اڄ سیشن کورٹ اسلام آباد دے اوندا فیصلہ ہے۔ او ملزم کوں جیڑھا ہے نا سزائے موت ݙے ݙتی ڳئی ہے۔ 20 لکھ روپے جرمانہ ہی لائے نے، کوئی ٻئے جرم ہن جیڑھے نال انہاں دی مد دے وچ او 10 سال جیل ہی بھگتیسی۔ میں ڳالھ کریندے ہوئے پولیو دی ڳالھ پہلے چا کراں۔ پولیو دی ویکسینیشن جیڑھی ہے لوگ نہیں کرویندے۔ بعض جائیں دے اتے اے پولیو دی ویکسین پلاوݨ دے واسطے پولیس کوں نیوݨا پوندا ہے۔ اچھا، ہݨ حکومت دا قانون اے ہے کہ کوئی پولیو دے قطرے نہ پلواوے، تساں کال کرو پولیس کوں، اوں بندے دے خلاف کارروائی تھیسی۔ جیڑھے ویکسینیٹر ہن، اے اپݨے علاقے دے ہوندن، تل وسیبی ہوندن۔ اگر کوئی بندہ انہاں نال بدتمیزی کرے یا ٻالیں کوں ویکسین نہیں پلویندا، تے اے شودے چپ کر ویندن، ٻال کوں غیر حاضر ݙکھایا کے یا کوئی ٻی ریزن چا ݙسی۔ تہاݙا اگر پولیس کوں ݙسیندن کہ ایں ویکسین نہیں پوائی، او تہاکوں چا ویسن، ولا تساں ݙوجھے ݙیہاڑے سوٹا چائی تے راہ دے اتے آئے کھڑے ہوسو، بھلی اتھوں ادا ٹپیا کیوں ہے؟ او تہاݙی زیادتی کوں برداشت کر ویندن، لکا ویندن، لیکن اگر کوئی پولیو the case تھی پوے ظاہر انہیں دے علاقے دے وچ، انہیں نال جیڑھا کجھ تھیندے، تساں اے سوچا نہیں ہوندا، تساں انہیں دا خیال کینویں کریندے؟ ہݨ میں اے ݙیہدا پیام کہ 1974 دے وچ اے پولیو دے قطرے ویکسین ݙیوݨ دا کم شروع تھیا پاکستان وچ، 1974 دے وچ۔ اوں ویلے ٻالیں کوں ہسپتال سݙ کریں چھی بیماریاں دے ٹیکے لائے ویندے ہن، تہاکوں یاد ہوسن۔ جیڑھی اے ہݨ باقاعدہ مہم تساں ݙیہدے کھڑو، اے شروع تھئی ہے 1994 دے وچ، یعنی 30 سال پہلے کنے۔ 30 سال پہلے کنوں اے ویکسین پلویندی پئی ہے، لیکن کیس حالی تک ہی ساݙا ملک پولیو فری نہیں تھی سڳیا۔ اوندی ریزن اے ہے، ٻہوں سارے لوگ پلویندے نہیں۔ اساݙے پاکستان دے وچ کوئی وی کم شروع کیتا ونڄے نا، اوندے اتے پراپیگنڈا اس قسم دا تھیندے، ایسیاں ایسیاں ڳالھیں ڳول آندن جنہاں دل دماغ پریشان تھی ویندے۔ ہݨ مین جیڑھا ہے لاجک، او اے ہے کہ اے سینہ مرد تھی ویندے بندہ ایں ویکسین کوں پلاوݨ نال، تے آل اولاد نہیں ہو سڳدا، ڄݨ سڳدا۔ لیکن میں جیویں ݙسی، اے پروگرام 30 سال کنوں چلدا پئے۔ تساں اپݨے وسیب وچ آسے پاسے ہمسائیں دے وچ نظر دوڑاؤ یا گھر وچ ہی نظر دوڑاؤ، ٻہوں سارے لوگ ایسے ہوسن جیڑھے ہݨ 30 سال دے تھی چکن، انہیں پولیو دی ویکسین گھدی ہوسی، او پرنے کھڑن، او ݙو ݙو ترے ترے ٻال ہی ڄݨی کھڑن۔ ایندا مطلب ہے اے تاں کوڑ۔ اساکوں آیوڈین والا لوݨ آکھن تے اے ہی ساکوں نامرد پیا کریندا ہوندے، وچوں کینسر والی ٻالیں کوں، لڑکیاں کوں جیڑھا ہے نا ویکسین لاوݨ شروع کیتی نے، اساں دڳے چا گھدن، بھڄ ونڄو بھئی، اے ٻال جیڑھا ہے بانجھ پن دا شکار تھی ویسن۔ پتہ نہیں اے چیزاں اساکوں کݙاں چھڑیسن۔ ادا ٻالیں کوں پلایا کرو۔ میں ہک بندے دا سݨدا پیا میں، اوکوں آکھے نے ٻالیں کوں پولیو دی ویکسین پلا، اوں آکھے میں نہیں پلیندا۔ وے یار ٻال معذور ڄمسن، اوں آکھے میݙے معذور ڄاون پئے، میں کھݙ کھٹ کریں پور سٹیساں، ویکسین نہیں پلیندا۔ ٻہوں سارے بندے میݙی تاڑ وچ، میݙے علاقے دے وچ ہن پئے، کیا آکھیجے؟ مہربانی کرو، شعوری سطح جیڑھی ہے اپݨی بلند کرو، اے کوئی نقصان نہیں ݙیندی۔ WHO ایندے پیسے ݙیندے، ملازم تنخواہ گھندن، تہاݙا کونڈا کھڑکا ڳول ڳول تہاݙے ٻالیں کوں ہک چیز پلا ونڄن تاکہ تہاݙے ٻال معذور پیدا نہ تھیون۔ تساں پتہ نہیں کیݙے نخرے کریندو۔ ہݨ میں ڄلداں او پاݨی والی ڳالھ والے پاسے۔ میݙے ہک دوست ویڈیو بݨائی پیا کہ اسیں پاݨی دا بل ہوسی، ڈھیر سارے ݙکھڑے رو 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 تے پچھے پاݨی والے بل دے اتے گھن آیو۔ ٻہوں سارے ݙکھ ہن، ٻہوں سارے المیے ہن، لوکیں کوں ڈھیر ساریاں مشکلات ہن۔ اساں ہمیشہ ڳالھ کوں، جیویں پولیو والی ڳالھ کریندا پیا میں، نیگیٹو وے دے وچ سوچیندوں ہر چیز کوں۔ اساکوں گورنمنٹ پابند بݨاوݨ دی کوشش کیتی کہ ہیلمٹ پاؤ، ادا جیلے ڈھاندو سر بھنا ویندے، موت مل ویندی ہے، تہاکوں اپݨی زندگی بچاؤ، ہیلمٹ پاؤ۔ انہیں جرمانے لائن، سارا کجھ کیتے، اساں انہیں کوں او پٹ پلوت کیتی ہے، مندے کڈھن۔ اساں دماغ نال اے نہیں سوچا کہ او ساکوں پابند جو کریندے پن، فائدہ ساݙا ہے۔ نیگیٹو سوچݨے ہر ڳالھ دے وچ۔ اچھا، ہݨ اے پاݨی دے بل دی ڳالھ پئی تھیندی ہے، پاݨی دے اتے بل اوسی، ٹیکس اوسی، اے حقیقت ہے۔ لیکن مثبت وے دے وچ اے سوچݨے کہ حکومت اساکوں ذمہ دار شہری پئی بݨیندی ہے، تاکہ اساں پاݨی جیڑھا زیر زمین ہے، اوکوں ضائع نہ کروں۔ میں تہاکوں ڄل کے ݙکھا سڳداں، دریا دی کندھی دے اتے، ریت دے اتے سریاں رادھیاں پن۔ کیا ہے؟ سولر لڳا پئے سی، پاݨی مفت ہے، بور والا ہے، روز جو چلا کھڑے سوں، سریاں کوں بھروائی پر آسوں۔ اے زیر زمین خزانہ جیڑھا اللہ تبارک و تعالیٰ تہاکوں ݙتے، انہاں ضیاع ہے۔ اے بے رحمانہ ضیاع ہے۔ اچھا، تساں کہیں ویلے موٹر سائیکل، کار دھواوݨ ڳئے ہوسے، پیٹر چلائی کھڑے ہوندن، پاݨی گاݙی کوں دھویندے پئے ہوندن، انہیں پیٹر بند کائنی کرݨا ہوندا۔ چاہے سرف مریندے پن گاݙی کوں یا کوئی ٻیا کم پئے کریندن، او ٹیوب کوں ٻئی پاسے چا سٹیسن، او پاݨی ویندا پئے زمین دا، او ضائع تھیندا پئے۔ جیڑھے ویلے واندے تھیسن، ولا گاݙی دے اتے او فوارہ چا مریسن، گاݙی دھویج ویسی۔ بے انتہا ضیاع کریندے پیوں، اساں بے رحمانہ ضیاع کریندے پیوں۔ اساکوں ریاست ذمہ دار بݨاوݨ دا سوچیندی ہے۔ اساں صرف ایہو کجھ سوچ گھندوں کہ حکومت بکھی تھی ڳئی، وے چھتے تھی ڳن، وے اصلوں بکھ کنے، وے ہݨ پاݨی دے اتے ٹیکس لا ݙتا نے۔ میں تہاکوں ہک ہوش ربا ڳالھ ݙساں۔ ساݙا ہمسایہ ملک ایران، اوندا دارالحکومت ہے تہران۔ او ہݨ سویل دا سوچیندے ودن کہ اساں اپݨا دارالحکومت اتھوں شفٹ کروں۔ اوندیاں چار پنج ڈھیر ساریاں ٻیاں وجوہات ہی ہن۔ ہک وجہ اوندے وچ اے ہے کہ اتھاں پاݨی زیر زمین جیڑھا ہے او ختم تھی ڳئے۔ جیڑھا پاݨی دستیاب ہے اونکوں لوگ بے تحاشا چھکی پن زمین دے وچوں۔ اور اے سائنسدانیں رپورٹ کیتے کہ 1 فٹ، بعض علاقے جتھاں پاݨی زیادہ چھکیا ویندا پئے تہران دے، اتھاں 1 فٹ زمین ہک سال دے وچ ٻہندی پئی ہے۔ پاݨی چھکیج ویندے، او زمین دھنس ویندی ہے۔ اس خطرناک صورتحال دا سامݨا ہے تہران کوں، لہذا او دارالحکومت اپݨا شاید پاکستان دے بارڈر دے نزدیک آنݨ دا سوچیندے ودن۔ ہݨ اساں کݙاہیں نہیں سوچا ایں دے وچ کہ اساں یار بالکل غلط استعمال کریندے پیوں۔ ہݨ میں تہاکوں ݙساں کہ سائنس ٹیکنالوجی بݨائی ہے۔ ٹوٹی دے تلے ایویں ہتھ ونڄ جھلو، پاݨی آوݨ پئے ویسی، ہتھ دھو گھنو، ولا جو ہتھ ہٹیسو، ٹوٹی بند تھئی ویسی۔ بجلی دے سوئچ بݨائے نے آٹومیٹک۔ تساں کمرے دے وچ پیسو، دروازہ کھلیسو، لائٹاں آن تھیاں ویسن، تہاکوں سوئچ بند کرݨ ہی بھل ڳئے۔ تساں جو ٻاہروں نکلسو، لائٹاں آف تھیاں ویسن۔ اے ٹیکنالوجی کس واسطے آندی پئی ہے؟ انرجی کوں بچاوݨ دے واسطے۔ لیکن اساں کیڑھے زمرے گھنوں؟ اے بابا حکومت کوئی ظالم ہے، چھتے تھی ڳن، وے اصلوں ہݨ پاݨی دے اتے ٹیکس لا ݙتے نے۔ ٻہوں ساریاں چیزاں افواہ دے اتے مشتمل ہوندین، جیویں ݙوجھی شادی کریسو نا تاں تہاݙے اتے جرمانے لڳسے، تہاکوں ڈھکیسوں سہی۔ پھوسیاں دے اتے ٹیکس لڳدے، سولر دے اتے ٹیکس لڳدے، سجھ انہاں دے پیو the tax لا ݙتے نے۔ تنقید کرو، مزاحمت ہی کرو ناجائز کم دے خلاف، لیکن افواہ اور سچائی دے وچ فرق سمجھو۔ پاݨی دے اتے اگر انہیں ٹیکس لائے، او لائے نے کمرشل بیسس دے اتے۔ میݙے گھر نلکا کھڑے یا موٹر لڳی کھڑی ہے یا میں ٹیوب ویل لائی پیاں زرعی استعمال واسطے دیہاتیں دے وچ، ایندے اتے کوئی ٹیکس کائنی۔ ٹیکس لڳسی منرل واٹر دیاں جیویں کمپنیاں یا انڈسٹریاں یا کمرشل استعمال واسطے جیڑھے لوگ پاݨی زیادہ زمین دے وچوں استعمال کریندن یا سروس پمپ جیویں میں ݙسیا، انہیں لوگیں دے اتے ٹیکس لڳسی، میٹر لیسن، اوندے وچوں جتنی پاݨی چھکیسو اتنی بل ݙیسو۔ اچھا، ہݨ اے جائزہ گھن گھنوں کہ دنیا دے وچ کہیں ٻی جاہ دے اتے ٹیکس گھندن ایں چیز دا یا تہاݙے ساݙے اتے سختی ڈھہ ڳئی ہے۔ اساں پہلے گھنݨا، ہݨ گھندے پیوں۔ دنیا دے وچ ٻہوں پہلے کنے چین سب کنے زیادہ مہنگا پاݨی جیڑھا ہے زیر زمین چھکݨ دا مطلب ہے موقع ݙیندے، تہاݙے اتے بے تحاشا ٹیکس لا کے تہاکوں ولا پاݨی کڈھݨ دی زمین دے وچوں اجازت ہے۔ چین کوں تاں بکھ کائنی نا۔ مطلب اے ہے کہ پاݨی جیڑھا زیر زمین ہے، اوندی لیول جیڑھی ہے واٹر گھٹ نہ تھیوے، سیکیورٹی جیڑھی ہے نا پاݨی دی، اونکوں سیکیور کرݨ واسطے او ریزروز کوں اے ٹیکسز لائے ویندن تاکہ لوگ گھٹ استعمال کرن۔ ایویں امریکہ ہے، آسٹریلیا ہے، ڈنمارک ہے، نیدرلینڈ ہے، اٹلی ہے، فرانس ہے، دنیا دے ترقی یافتہ ملکیں دے وچ اے ٹیکسز رائج ہن پئے، زیر زمین پاݨی کڈھݨ تے ٹیکس ہے پیا۔ انہیں ہݨ محسوس کیتے ساݙی حکومت نے کہ ساݙے وی پاݨی دے جیڑھے ذخائر ہن، او گھٹ پئے تھیندن، لوگ بے رحمانہ استعمال نہ کرے۔ میں تہاکوں ایندی ٻی مثال سمجھا ݙیندا۔ اے بجلی لڳی کھڑی ہے نا، پکھا چلائی ٻیٹھاں میں۔ اساں جیڑھے ویلے بل دا خوف دماغ اچ آندے، اساں ٻاہروں جو نکلسوں، پکھے کوں بند کیتی ویسوں، ایکسٹرا لائٹاں جیڑھے ہن او نہ چلیسوں، میٹر یار زیادہ چل ویسی، بل آ ویسی۔ ایندا ݙوجھا مطلب اے ہوندے اساں انرجی بچیندے پئے ہوندوں۔ جیڑھے ویلے پاݨی زیر زمین کڈھݨ دے اتے سروس پمپ دے اتے فرض کر گھنو میٹر لڳا کھڑا ہوسی، پاݨی نکلدے ہوئے تے یونٹ ڈھاندے پئے ہوسن، بل بݨدا پیا ہوسی، پیٹر بند کر سٹسن۔ ادا سرف شرف چنڳی طرح تے مار گھنوں، ولا پیٹر چلیسوں چا، نہ تے بل زیادہ آ ویسی۔ اساکوں اصل دے وچ مطلب ہے کہیں چیز دے ضیاع کنوں روکݨ دے واسطے، اساکوں ہک ذمہ داری دا احساس ݙیواݨ واسطے کہ اے چیز وی قیمتی ہے جینکوں تساں اندھا دھند ضائع پئے کریندو۔ میری گزارش ہے کہ ہر چیز کوں نیگیٹو نہ گھدا کرو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو، جیندے کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔